اچیاں شاناں والیا مولا، اچیاں شاناں والیا مولا، اچیاں شاناں والیا مولا، اچیاں شاناں والیا مولا۔ تو ہے رحمان، تو ہے رحیم، تو ہے کریم، تو ہے عظیم۔ اچیاں شاناں والیا مولا، اچیاں شاناں والیا مولا، اچیاں شاناں والیا مولا، اچیاں شاناں والیا مولا۔ ظلم و ستم کے اس عالم میں تیرا سہارا سب سے بڑا، تو ہی ہے مالک و خالق سب کا، تجھ سے ہی کرتے ہیں یہ دعا۔ مشکلیں سب آسان بنا دے، ظلم کو اس دنیا سے مٹا دے، بکھرے ہوؤں کو ایک بنا دے، سن لے ہمارے دل کی دعا۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج میں موجود ہاں سچانی نے مقام پر۔ سو تکی سکنے ہو، سچانی نا بورڈ لگا ہوا ہے پٹھا۔ اے کیاں کہ میں فرنٹ کیمرہ لایا تے اس وجہ سے جو تساں پچھے نظر آئی رہیا، او پٹھا نظر آئی رہیا۔ اے روڈ ہے سیاکھ ٹو ڈڈیال روڈ۔ تے باقی اگر اس سائیڈ ہے جو جتھے بورڈ لگا ہوا ہے، اے اگے روڈ جانی ہے سچانی گرائیں چ، ارشد نمبردار ہونے گرائیں وچ۔ تے باقی اگے اے اگر اس سائیڈ چلے جاؤ تے اے اگے جانی ہے سچانی، اگے مین جیڑی سچانی ہے او تقریباً اگے ہی ہے۔ اتھا ہی سا لگنا چوڑا موڑ تک تقریباً سچانی ہے۔ گرل اسٹیشن ہے، او وی تقریباً چوڑے وچ ہے۔ تے باقی اگر اگے جلاں تے تساں کی رمضان مبارک ہوئے، تساں نیاں رحمتاں برکتاں تساں پر بنیاں رہن، تے تساں نیاں جتنیاں اس مشکلات یا اس بابرکت مہینے نال ختم ہوئی جان۔ تے کافی ٹائم سو اساں جیڑیاں ویڈیو بنائی رہے ساں، او سن ڈرون فوٹیج، جس پر اساں اکثر سانگ وغیرہ لگانے ہونے ساں، کیونکہ رمضان مبارک ہے تے سسٹم سارا کچھ چینج ہوئی چکا ہے، تے اساں پھر کوشش کیتی ہے، کرنے پے ہاں کہ فوٹیج وغیرہ جیڑی بناں، او اس طریقے نال بناں کہ جتھاں نعتاں لائیاں جان، او وی سوٹ کرن۔ سو اگر اس سائیڈ پھرو تے تساں یہ پارک وغیرہ وی نظر آئی رہیا ہوسی۔ تساں اگر بورڈ اپر ہو تے جتھا لکھیا ہوا ہے جنازہ گاہ سچانی، تے اس نے اپر اگر جاؤ تے تساں کی مسجد وغیرہ وی نظر اچھنی ہوسی ہے۔ بہت ہی خوبصورت مسجد بنائی گئی ہے۔ تے اس سائیڈ اگر تکو تے سچانی قبرستان ہے۔ تے اج تساں جیڑی فوٹیج وغیرہ چیک کرسو ہے اس قبرستان نی اور اس درس گاہ نی اپر جیڑی مسجد ہے اس نی فوٹیج وغیرہ چیک کرسو۔ جلو ساں فوٹیج چیک کرو۔ اچیاں شاناں والیا مولا، اچیاں شاناں والیا مولا۔ تو ہے رحمان، تو ہے رحیم، تو ہے کریم، تو ہے عظیم۔ اچیاں شاناں والیا مولا، اچیاں شاناں والیا مولا۔ تیری بنائی اس دنیا میں صبر نہیں ہے، شکر نہیں ہے، حرص و ہوس ہے، خود غرضی ہے، تیری رضا کی خبر نہیں ہے۔ تعمیل حکم میں کر کے بہانہ، حکم قرآن کو ہی نہیں مانا۔ بھول گئے تیرے پاس ہے جانا، بھٹکے ہوؤں کو راہ دکھا۔ اچیاں شاناں والیا مولا، اچیاں شاناں والیا مولا۔ تو ہے رحمان، تو ہے رحیم، تو ہے کریم، تو ہے عظیم۔ اچیاں شاناں والیا مولا، اچیاں شاناں والیا مولا۔ تیرے ہیں سورج چاند ستارے، تیری ہوا ہے، تیری فضا ہے، دھوپ ہے تیری، چھاؤں ہے تیری، دنیا کو ہر شے تیری عطا ہے۔ پھر بھی تیرا احسان نہ مانے، تیرے کرم کی شان نہ جانے، تیرے رحم کو نہ پہچانے، کرتے ہیں ظلم و جرم بپا۔ اچیاں شاناں والیا مولا، اچیاں شاناں والیا مولا۔ تو ہے رحمان، تو ہے رحیم، تو ہے کریم، تو ہے عظیم۔ اچیاں شاناں والیا مولا، اچیاں شاناں والیا مولا۔ عقل و شعور عطا کی تو نے، دنیا میں آئے ہر انسان کو، پہچانے تیری ہر نعمت کو، بھولے نہ تیرے اس احسان کو۔ لیکن بہت افسوس رہا ہے، کوئی نہیں کچھ بھی سمجھا ہے، خواہش دنیا کا ہی گلہ ہے، کرتے نہیں ہیں شکر خدا۔ اچیاں شاناں والیا مولا۔ کر لے توبہ یار، جانا ای مر بندیا۔ پڑھ لے استغفار، جانا ای مر بندیا۔ کر لے توبہ یار، جانا ای مر بندیا۔ پڑھ لے استغفار، جانا ای مر بندیا۔ اللہ ہو۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ۔ ایویں نہ تو کھب جھلیا، بھل گیو اے رب نے تینوں کیوں گھلیا۔ دنیا دے وچ ایویں نہ تو کھب جھلیا، بھل گیو اے رب نے تینوں کیوں گھلیا۔ آ کر لے نیکیاں چار، جانا ای مر بندیا۔ پڑھ لے استغفار، جانا ای مر بندیا۔ اللہ ہو۔ جی ماڑے دوستو، اس چیک کرنے سو فوٹیج مسجد اور قبرستان نی سچانی نی۔ تے جیڑی فوٹیج سی او بیرونی سی ہے۔ تے ہن تساں کی اس مسجد نا اندرونی وزٹ کرانے آں۔ جی دوستو، اس ویلے ہن اساں اندر جائی رہے آں۔ تے اے اس نا فرش وغیرہ آ، جے تساں تکی سکنے ہو، اے اس نا دروازہ مین ہے، جتھوں اساں اندر داخل ہوئی سکنے آں۔ اور اس نا اے نچلا صحن اور اے دریاں وغیرہ ڈھلیاں ہوئیاں۔ اور اس نا اے ٹائل وغیرہ کم ہویا ہوا ہے اس پر۔ جس طرح مسجد باہروں خوبصورت ہے، ماشاءاللہ، اس تو زیادہ جیڑی ہے او اندروں خوبصورت ہے۔ اے محراب اور ایک قرآن وغیرہ اتھے رکھے گئے، اگر کوئی بندہ قرآن وغیرہ پڑھنا چاہے، او اتھوں قرآن پڑھ سکنا ہے۔ باقی اس طرح اگر اندروں گنبد وغیرہ دسیا جائے، اس پر بھی بہت ہی خوبصورت کم ہویا ہوا ہے، شیشہ استعمال کیتا گیا اس گنبد وچ۔ کافی خوبصورت مسجد ہے ماشاءاللہ، جتنی تعریف کیتی جائے اس مسجد نی، گھٹ گھراں نی تعریف کیتی جائے، وہ کم ہے۔ اور باقی گرمیاں اگر ہون تے نمازیاں کی ہوا دینے واسطے، انہیں ٹھنڈا رکھنے واسطے اے پکھے وغیرہ لگے ہوئے۔ جی ماڑے دوستو، اے تساں مسجد نا اندرونی سسٹم چیک کیتا ہے، میں فوٹیج وغیرہ چیک کیتی ہے اندرونی، کافی خوبصورت مسجد ہے، باہروں خوبصورت ہے، اس تو زیادہ اندروں خوبصورت ہے۔ ایک نال مسجد نے چھوٹا سا پارک بنایا گیا خوبصورتی نے طور پر، کیونکہ نیچے جڑا ہے وہ عید گاہ، جنازہ گاہ، اتھا پڑھی سکنے۔ تو اگر وہ راستہ سوئی مین گیٹ ہے، اتھوں اچھنا ہے۔ باقی اگر اس نے کونے کوئی جگہ بچی سی، اتھا پودے وغیرہ لائی نا، اس کو خوبصورت خوبصورت بنانے لگے، تاکہ فریش ہوا وغیرہ اتھوں لبھنی رہے۔ تو اور اگر اتھا کوئی فری ٹائم وچ بندہ بہی سکنا ہے، سائے نے طور پر چھاواں وغیرہ وچ۔ تے باقی ہن تساں گھنساں اجازت، تساں نی خدمت اسی طرح نئی نئی ویڈیو اور خوبصورت خوبصورت جگہ تا فوٹیج وغیرہ گھنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔